اوكي نايلومي مصنعتي مصحف قدسنا كاب ግብረ ሐዋርያት 14 كاب ቁጽር 1 ክሳብ 28 ዘሎይ كاب ቁጽር 1 ክሳብ 7 ዘሎ አንቢበ ክጅምሬ ማለት እዩ ከምዚ ይብል ከሙ ድማ ቢቆንዮም ኮነ ሐቢሮም አቤት ጸሎት አይሁድ አትዮም ካብ አይሁድን ጽርአውያንን አዝዮም ብዙሃት ህዝብ ክሳብ ዘአምኑ ተዛረቡ እቶም ዘይአመኑ አይሁድ ግና ልብቶም አሕዛብ ናብቶም አሕዋት አነቃነቁን አኽፉኡን አቡ ነዊሕ ወርሓት ተቀመጡ በትትእምርትን ተአምራትን በእዳዎም እናገበሩ ንቃል ጸጉኡ ምስክር ዘሓበ ጎይታ ተአሚኖም ብትብዓት ተዛረቡ ደቅታ ከተማ ኸአ ኣብ ክልተ ተመቕሉ ገሊኦም ምስ አይሁድ ገሊኦም ድማ ምስ ሐዋርያት ኮኑ አሕዛብን አይሁድን ምስ መኳንንተ ሓሳረ መከራ ከጽግቦም ብዳርባ እምንቀትልዎም ምስ ተላዕሉ ንሳቶም ድማ እዚ ምስ ፈለጡ ናብ ከተማታት ሊቃኦንያን ናብ ልስጥራን ናብ ደርቤን ኣብ ከባቢያን ናብ ዘላ ሃገር ሓደሙ ኣብኡውን ወንጌል ይሰብኩ ነበሩ ይብለና በዓል ሐዋርያ ጳውሎስ ሰብ ጴስጥያ ካወሰን ሃገሮ ምስሰጎጉዎም ተጎጋ አጋሮም ነጊፎም ናብ ኢቆንዮም ከይዶም ናብ ኢቆንዮም ምስመጹ እንታይም ጌሮም እንድሕር ኢልና እቲ ኣብ ጴስጥያ ዝገብሮ ዝነበሩ ስራሕም ቀጽኢሎሞ ክብርን ጎይታ ይኹን ኣብ ምዕራፍ 14 ቁጽር 1 ከነንብብ ኮለና እንታይ ይብል ከምኡ ድማ ይብል ኣብ ኢቆንዮም ኮነ ሐቢሮም ኣብ ቤት ጸሎት አይሁድ አትዮም ካብ አይሁድን ጽርአውያንን አዝዮም ብዙሃት ህዝብ ክሳብ ዘአምኑ ተዛረቡ ይብለና ነታ ኩላትና ነፍስ ወከፍና ነታ ተዛረቡ ትብል ቃል ክነስምራላ ይግባአና እዩ አሜን አሜን ቅዱሳን ክሳ ኣብዝ ምዕራፍ ከም ዝረአናዮ ስራሕ ሐዋርያት ኮነ ሰዓብቲ ክርስቶስ እንታይ እንድሕር ኢልና ብዛዕባ እቲ ዘድሓኖም ብዛዕባ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምዝራብ ጥራዩ አሜን ንሳቶም ይዛረቡ ንቃሎም ድማ ብዝስዕብ ተአምራት ምጽናዕ ድማ ናይ ጎይታ ስራሕ ይነሩ ነዚና ኣብዚ ሓለፈ መጽናዕትና ኮነ ኣብዚ ሎሚ ነጽንዖ ክፍሊ ብሰፊሑ ንሪኦ ዘለና ክብርን ጎይታ ይኹን አሜን ዋላኳ ከምዝን ከምትን ኢሎም ተዛሪቦም ኢሉ ሉቃስ እንተ ዘይጸሓፈልና እንታይ ኢሎም ከም ተዛረቦም ወይ እንታይ ኢሎም ክዛረቦም ከም ዝኽእሉ ካብቲ ኣብ ምዕራፍ 13 ተዛረቦ ተበጊስና ክንግምት ንኽእል ኢና ሓቀይደ ቅዱሳን ክሳ ካብ አይሁድን ጽርአውያንን አዝዮም ብዙሃት ክሳብ ዘአምኑ ተዛረቡ እዩ ዝብለና ዘሎ እንታይ ኢሎም ከም ተዛረቡ አይነግረናኒ ብዝርዝር ግን እቲ ምዝራቦም ንብዙሃት ከም ዝልወጡ ንብዙሃት ናብ እምነት ከም ዝመጹ ከም ዝገበሮም ክንርዳእ ንኽእል ማለት እዩ ስለዚ ካብቲ ኣብ አቀዲሙ ዝተዛረቦ ካብቲ ኣብቲ ምዕራፍ 13 ተበጊስና እቲ ዝተዛረቦ ብዛዕባ ምን ከም ዝኾነ ወይ ብዛዕባ እንታይ ከም ዝኾነ ክንርዳእ ንኽእል ኢና ማለት እዩ እቲ ዋና ዘገድስ እንታይ ኢሎም ዘይኮነስ እቲ ምዝራቦም ዘምጾ ውጽኢት እዩ አሜን አቀዲምና ኣብ ዘንበብናየ ቃል እንታይ ዝብል ቃል ኣሎ ካብ አይሁድን ጽርአውያንን አዝዮም ብዙሃት ህዝብ ክሳብ ዘአምኑ ተዛረቡ ዝብል ቃል ኣሎ ነዞም አዝዮም ብዙሃት ህዝቢ ካብ አይሁድን ጽርአውያንን ከአምኑ ዝገበሮም ወይ ናብ እምነት ከም ዝመጹ ዝገበሮም ነገር እንታይ እንድሕር ኢልና ናይ በዓል ሐዋርያ ጳውሎስ ምዝራብ እዩ ናብ እምነት አምጽዎም አሜን ደ ቅዱሳን ካብዚ ክፍሊ እንመሃሮ ኣብ ትምህርቲ እንታይ እንድሕር ኢልና ናይ ምዝራብ ኃይሊ ክሳዕ ክንደይ ከም ዝኾነ ኢና ንመሃር ኣለኹም ዶ ምሳይ ሰብ ነቲ ዝሰምዖ እዩ ዝኣምኖ ሰብ ነቲ ዝሰምዖ እዩ ዝኣምኖ ስለዚ እንታይ ንዛረብ እንታይ ክንሰምን ውዕል ኣዝዩ ወሳኒ እዩ ጎይታ ኢየሱስ ባዕሉ ኣብ ማርቆስ 4:24 ኣብ ሉቃስ 8:18 ኣብ ማርቆስ 8:15 ኣብ ማቴዎስ 16:12 እንታይ ኢሉ ንደቀ መዛሙርቱ አጠንቂቆም ነይሩ እንድሕር ኢልኩምኒ ብትሰምዕዎ ተጠንቀቁ ከመይ ጌርኩም ከም ትሰምዑ ተጠንቀቁ ከማይ ቢሖ ፈሪሳውያንን ከማይ ቢሖ ሄሮድስን ተጠንቀቁ ተዓርነቡ ማለት ካብ ትምህርቲ ፈሪሳውያንን ሰዲቃውያንን ክዕርነቡ ከም ዘለዎም ብዝተፈላለየ አጋጣሚ ይዛረቦም ነይሩ
نزي زقبرلو قند مختنيات سلمنتاي اندحر إلنا بتن سمعو كنتصلو كنوسد كم نخير سلازفلت يكبرنو شومو يهون آمين دو قدوسان صبوك غيركم سمعني نعدامن هيوانن كاب إيدن جنة زوج كونه نعين أخاتكمن ناب إيدن جنة زمل سنة انتاي اندحر إلنا زي سمعنا يو نغري حق إيدا قدوسان هيوان نتمسحات بمسمعا كاب إيدن جنة وطيو أنا نسخاتكمن دما نتحق أنيا ونجل سمعنا تمليسنا مقتاو كوينونا سلازي انتاي نسمع عزي وساني نغري اتو نسمعو وعلونا وي كوصانايو وي كاتوناي كاب كلتي حدي اللهم دومسا مساي اتو نسمعو وعلونا وي كوصانايو وي كاتوناي ابرومي 10 قصر 10 شوعات انتاي يبل انبا ارسي يبل انبا ارسي امنت كاب مسمعون بقال كريستوس يبلنا مبزحتنا أبتا امنت كام مسمع تبلك علينا عزينا نتكور حق إيدا قدسان مبزحتنا منتينا نتكور امنت كام مسمع تبلك علينا نتكور اتا وسان قال منش امنتنا كابي مخاني آمين منش امنتنا وساني امنت كام مسمع مسبلة اتسيلو مسمعون بقال كريستوس يايلو سلازي انسمعو كاب قال أملاخ انت زي كوينو تغكلنيا زخونة امنت اي كهلوناني مغنياتو نتن نسمعو سلنا امنو مالتي ازوم زامنو ايهوداويانن صرعاويانن عبال نايتا اب ايقونيوم زلا بيت صلوتيم ازوم سبات قدمي بقال حواريا باولوس مصيوم بزعبا يسوس مزرابوم نزمنات نتي ابتبيت صلوت زسبخ وي زنجر يسمعو نيروم صبوق يركم تتخاتاتيلكمني منفس املاح بز قال زغيرو ززاربنا ነገር አሉ አሜን ነትስ ሰምዑዎ ዝነበረ ድማ እዚ ይጥቁን መንገዲሎም ክስዕቦም ጸኒሃም ነቲ ንዘመናት ሒዞሞ ዝነበሩ ሓዲጎም ንኢየሱስ ክስዕቡ በኢየሱስ ከአምኑ ዝገበሮም ነገር እንታይ እንደህር ኢልና እቲ ከበዓል ጳውሎስ ዝሰምዑዎ ነገር ክብር ንሽሙ ይኹን እቲ ሰምዑዎ ነገርዩ አውሽጦም እምነት ተኺሉ ስለዚህ ብዝረኸብና ያጋጣሚታት ብዛዕባና ዘይኮነስ ብዛዕባቲ ካብ ድቕድቕ ጸልማት ናብ ዘደንቕ ብርሃኑ ዝጸዋዓና ሕሩይ ወለዶ ናይ መንግስቲ ካህናት ቅዱስ ህዝቢ ጥርት አምላክ ክንከውን ዝገበረና ጎይታ ኢየሱስ ጥራሕ ክንዛረባሎና አሜን ብዛዕባኡ ክንዛረብ ኮለና ጥራዩ ኃይል እግዚአብሔር ዝግለጽ ሰባቱን ዝድሕኑ ሎም እግዚአብሔር ንነፍስ ወከፍና በዝ ነገር እዚ ባረኸና እንተ ተዛሪብና ናይ ምዝራብ እድል እንተረኺብና ክንዛረብ ዘለና በቃ መድረኽ ስለ ዝረኸብና ብዛዕባ ሰበይትና ብዛዕባ ሰብዓይና ብዛዕባ ናትና ነገር ክንዛረብ ዘይኮነስ ብዛዕባ ተዘድሓነና ክንዛረብ ንስኻትኩም ይዝብለና ቃል አምላክ ደግነት እቲ ካብ ድቕድቕ ጸልማት ናብ ዘደንቕ ብርሃኑ ዝጸዋዓኩም ምእንቲ ክትነግሩ ይዝብለና أنا نسخاتكمن كاب دقدق ጸልማት ጎይታ ዘውጻና ብዛዕባቲ ካብ ድቕድቕ ጸልማት ዘውጻና ጎይታ ኢየሱስ ክንዛረብ እንበር ብዛዕባ ገዛ ርስና ክንዛረብ አይኮናን ተጸውዕና እግዚአብሔር ይመስገን ሰባት ማዓሲዮም ዝድሕኑ ሰባት ማዓሲዮም ኢየሱስ ክርስቶስ ዝፈልጥዎ እንደህሪልኩምኒ አነ ንስኻትኩምን ብዛዕባ ክርስቶስ ክንዛረብ ምስ ጀመርና ጥራይም ሰባት ብዛዕባ ክርስቶስ ክፈልጡ ዝኽእሉ ኣብ ዘመንና ስለምንታዩ ከምቲ ዝድለይ ኃይለ አምላክ ብዙሕ ዘይረአያ ኣብ ማሕበራትና ብዙሕ ነብሳት ዘይድሕኑ ወይ ቁጥሪቶም ዝድሕኑ ሰባት ዘይውስኽ እንደህር ኢልና ኣብ ጉባኤታትና ብዛዕባቲ ናይ ዓለም መድሓኒ ዝኾነ ኢየሱስ ዘይኮነስ ብዛዕባ ካል ነገራት ስለ ዝንገር ወይ ስለ ዝስበኽ ኢየሱስ እንደህር ተሰቢኹ ቃል አምላክ እንደህር ተነጊሩ ሰባት ዘይድሕኑሉ ተአምራት ዘይኮነሉ ምኽንያት የለን ናይ እግዚአብሔር ቃል ማርቆስ 16 ኢስራ ነዚ ዝነግረና ንሳቶም ድማ ወጽዮም ኣብ ኩሉ ሰበኹ ጎይታ ምሳታቶም ይገብር ነቲ ቃሉን ብዝስዕብ ተአምራት የጽንዖ ነበረ ብለና ክብር ንሽሙ ይኹን ስለዚህ ኣብ ጉባኤታትና ይኹን ኣብ መዓልታዊ ህይወትና ተአምራት ክንርኢ እንደሊ ኮይና ስብከትና ክንቀይር ኣለዎ
አሜን ስብከትና ህንቀይር አለና ስብከትና ህቀየር አለው ማለት ኢየሱስ ጥራይ ክስበኽ አለው እንተ ዘይኮይኑ ምንም ዝፍጠር ነገር አይከሉኒ ቅዱሳን ሓደ አይነት ነገር እንዳገበርና ዝተፈለየ ውጽኢት ክመጽም አይነት ጸበይ ሓደ አይነት ነገር እንዳገበርካ ኣብ ህይወትካ ፉሊ ለውጥ ክመጽ አይትጸበይ ኣነክሳዕሎሚ ነዚ ቃል ከጽንዖ ከለሁ እቶም ናይዚ ቃል አገልገልት ዝኾኑ ባሮት እግዚአብሔር ብዛዕባ ገዛ ርእሶም ክዛረቡ ሰሚኤን ሪኤን አይፈልጥኒ ሓቀይ ደዮ መጽሐፍ ቅዱስ ከንብብ ከለሁ ጳውሎስ ብዛዕባ ገዛ ርእሱ ክዛረብ ሪኤዮ ሰሚኤ ይፈልጥኒ ፒተር ብዛዕባ ገዛ ርእሱ ክዛረብ ሪኤዮ ይፈልጥኒ ዮሐንስ ብዛዕባ ገዛ ርእሱ ክዛረብ አይክልኒ ካብያ አምጪና ይዳይና ንሕና መድረኽ ኣብ መድረኽ ጠጠው ክንብል ከለና ዳርጋቲ ፍርቁ ስብከትና ብዛዕባና ዝኸውን نحنا من سلزخونا ينا بزعبانا نزارب أبتنا إجزابير مدرخسي سلامن تايو بزعبا إجزابير زي نقال بقاتهم قويتا تأمرات انتقبرة اتبقاهم انتقبرة تأمرات بحيلهم ويبخلتهم كم زي قبروا بزعبات قبارة تأمرات كزاربو خلو تراهينا نرئي نحنا كمو يقبروا سلزنوباريين بقار اتحاو منفس قدوس كاب هيوتهم كيتأفأ كساع كابزا عالم تتصويعهم زخودهم سؤم زنبرة لوم اجزابير نفسه كفنا مستو عليها بنا بزن تاريفنا نازلوا عمتات بزعبات بينو تأمرات زقبر ني عالم مدحاني بزعبات منقدن حق ان هيوتن زخون يسوس كنزارب قويتا يدقفنا امين دو مدرخات بناي سب بزوچانو سبكتات يا ملي ازلا that's why زدحن سب زيلو نزي خايو بزح سبا زي دحنو زلو نزي خايو حيل منفس قدوس كم تزقبا أبقوبا ايتات زين كاسا أزلو بزعبا خان داتا زاربكا زمت تأمرات زرأي نگر يلن بزعبات قبار تأمرات كتزارب كل خاطرايو نسو تأمرات زقبر يسوس كريستوس بويتاي اكزابير نتوم نايز زمن عقل قلت زخونا ينكحنا ندقفنا آمين دو نرأسهم زموتو نعقو زنبرو تولد يتنسألنا نعين أخذكم من دم حد خباتاتهم يكبرنا آمين دو نزخف للناس نعخو أنا نزيد صلوت يتسألي أبقى خلي تنتهي لنا توم زي آمنوا أيهود جنا لبتهم أحزاب نابتهم أحوات عنقون أغفؤون يبلنا سب بقويتا يسوس آمينو خدحن كله دز زيبلو من يندحر إلنا ديابلوس تراي سب كدحن كله سب كم عصرتو خفتح كله سب حرا خون كله سب كفوس كله سب كتصنعنع كله سب كحجوس كله زي فتو من يندحر لكمنا تلاقينا دابلوس تراي إزهم لبتهم أحزاب نابتهم أحواز زنقانقو زخفون أيهود نايمن بحريهم تلابيسهم ويدما نايمن بحريهم أبز زنصبارو زلو اندحر إلنا نيابقهم ناي دابلوس بحريهم أبز زنصبارو زلو إتي زي مأمانو بحدا رأسو زخا على بدل كنسو قدسان قالينا أخو كمز نقبر سبات عين السعننينا نوانجيل انقفات نخونو كوين السعننينا زي مأماننا حدا نقري إزهم سبات إتي زي مأمانو بحدا رأسو زخا على بدل كنسو عب رأس زي مأمانو دما لبتهم أحزاب نابتهم محوات من نقناق النغفة عندما كالزا عابي بدلي أبزتهم زي آمنوا عيهود كل تبدل كبدلو خلوينا نرئي زلنا كابز غفل نمهارو نجر انتايو اندهر لكمني بزعبا مدحانينا أملاخنا نزخونا يسوس كنزارب كلنا حدا نتن نزاربو قال بحاقو زقبلو سبات كمزلو خون كله كمتي نتن نزاربو قال زأمنو وي زقبلو زلو دما بقومت اندما نتن نزاربو زي قبلوون زي آمنوون كل سنة حق زتصاررو خمزلو كاب سرحنا دما دو كبلونا زكالهم كم زقبروينا كاب زخف لزين المهار سلازي خن الدحالي يبلنان مالتي انقفات كمتصخولو تقداروت كمتصخولو تداحلنا دو كنبل يبلنا إلاما ناي دابيلوس نبارناباسن نساولن دو مبالي اتوانجيل كايسعر توانجيل كيسفح نمقبار يزع انقفاتات أبقيسوه اندحر برناباسن باولوسن
اتي تصابؤታት ምስ መጸ እንታይ ገድሹና ኢሎም ኣጋሮምን ኣዳዎምን ኣጣሚሮም ኮፍተይሎም ሰይጣን ይዝእዎ ዘሎ ምናልባት ሎም መዓልቲ በቲ ዝገጠመኩም ተግዳሮታት ይኹን ተጻብኦታት ስራሕኩም ደው ዘበልኩም እንደህር ኣለኹም ሰይጣን ብጣዕሚ ተሓጉሱሎ ሴሌብሬት ይዝገብር ዘሎ ሻምፓኝ ይዝኸፍት ዘሎ ስለዚ ተንሱ ደው ክነብል የብልና እሱ ይስዒሩ ዘሎ ማለት እዩ ንዕኡ ተሕርሮ ንዕኡ ተቃጽሎ ብምንታይ እንደህር ኢልካ ስራሕካ ብምቕጻል ደኺምካ ኣለኻ ወዲቕካ ኣለኻ በቃ ትዶሮናኻ ነጊፍካ ክትከይድ ኮለኻ ይዝሓርር ንሱ ክሰርሕ ኮለኺ ይዝቃጸል ንሱ ሕጁን ኢየሱስ የድሕን ይኽትብል ኮለኻ ይዝሓርር አሜን ዶ never stop ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አቁጽ ሰለስተን ታይብል አቡ ነዊሕ ወርሃት ተቀመጡ በቲ ትእምርትን ተአምራትን በእዳዎም እናገበሩ ንቃል ጸጉኡ ምስክር ዘሓበ ጎይታ ተአሚኖም ብትብዓት ተዛረቡ ይብለና አሜን አሜን በአል ሐዋርያ ጳውሎስ አቢቆንዮም ነዊሕ ወርሃት ብምጽነሖም ነቲ ዘድሊ ዋጋ ብምኽፋሎም እዩ ነታ ከተማ ኸወርስዋ ኽኢሎም አሜን ዶ ክብር ንሽሙ ይኹን በአል ሐዋርያ ጳውሎስ በቃ ዋጋ ክኸፍሉ በቃ ድልዋት ብምዃኖም ፍቃደኛታት ብምዃኖም እዮም ነታ ከተማ ኸወርስዋ ኽኢሎም ኣብዚ ግን ክነስተውዕሎ ዘለና ነገር እንታይ እዩ እቲ በረኸት እቲ ምክንዋን እቲ ኣወስቕ ኢሉ ዝመፀ ነገር ከም ዘይኮነና ክነስተውዕል ዘለና ከምቲ ኣብ ቁጥሪ 2 ዘንበብናዮ በዓል ሐዋርያ ጳውሎስ መዓልታዊ ካብቶም ዘይኣምኑ ኣይሁድ ዝመጾም ኩሉ ተጻብኦታት ብናይ እግዚአብሔር ጸጋ በዲሖም እዮም ናብ ዝኣወት ክበጽሑ ኽኢሎም አሜን ዶ ስለዝተዓገሱ እዮም ስለዚ ጸንዑ እዮም ነታ ከተማ ወሪሶም ክብሪ ንጎይታ ይኹን ኩሉ ስለዝተመቸአሎም ኣይኮነን ኣብቲ ስፍራቴ ነዊሕ ወርሓት ጸኒሖም እግዚአብሔር ይረድኦም ስለዝነበረ እግዚአብሔር ምስኦም ከም ዘሎ ብምልክታት ይረጋግጸሎም ስለዝነበረ እቲ ናይ እግዚአብሔር ጸጋ ትዝሪእዎ ዝነበረ ናይ እግዚአብሔር ጸጋ በቃ ተስፋኦም እናሐደሰ ነቲ ተጻብኦታት ሰጊሮም በዲሖም ናብ ዝኣወት በጺሖም ክብሪ ንጎይታ ይኹን ፈተና ሓሊፎም እግዚአብሔር ይመስገን ከም ሰዓብቲ ክርስቶስ ክንፈልጦ ዝግባአና ነገር እንታይ እዩ ስራሕ ጎይታ ክስራሕ ኮሎ ዘይፈቱ ጸላኢ ከም ዘሎ ክንፈልጥ ይግባአና ጸላኢ ኣነን ንስኻትኩምን ኣብዚኣ ኮፍ ኢልና ቃል ኣምላኽ ክንመሃር ኮለና ቃል ኣምላኽ ክንሰብክ ኮለና ዝሕጎስ ከይመስለኩም ከምቲ እግዚአብሔር ንዕኡ ዘገልግልዎ አገልገልቲ ዘለውዎ ዲያብሎስ ውን ናቱ ዝኾኑ አገልገልቲ ከም ዘለዎ ክንዝንግዕ የብልናን በዓል ሐዋርያ ጳውሎስ ምስቲ ሁሉ ዝገጥሞም ዝነበረ ተጻብኦታት ኣብ አገልግሎቶም ክጸንዑ ዝገበሮም ነገር እንታይ እንደሕር ኢልና ህልውና እግዚአብሔር ኩሉ ሰዓት ምስኦም ብምንባሩ አሜን አሜን ዶ ኣብ ቁጥሪ 3 አቡ ነዊሕ ወርሓት ተቀመጡ ምስበለ ቀጺሉ እንታይ ዝብል በቲ ትእምርትን ተአምራትን በእዳዎም እናገበሩ ንቃል ጸጉኡ ምስክር ዘሓበ እታ ንቃል ጸጉኡ ምስክር ዘሓበ ትብል ቃል ወሳኒት ቃለ ጎይታ ተአሚኖም ብትብዓት ተዛረቡ ይብለና እቲ ትብዓት ዝቦም ዝነበረ እንታይ እንደሕር ኢልና ህላውነት ናይ እግዚአብሔር ህላውነት ናይ መንፈስ ቅዱስ እዩ ትብዓት ዝቦም ነይሩ እቲ ዝሪእዎ ነገር በቃ ናይ እግዚአብሔር ምስኦም ከም ዘሎ ብምልክት የጽናዓሎም ስለዝነበረ በዚ ብትብዓት ነቲ ቃል ወንጌል ይሰብኩ ነይሮም እግዚአብሔር ስሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር አምላክ ምስኦም ከም ዘሎ በቲ ዝገብሮ ትእምርትን ተአምራትን ይረጋግጸሎም ብምንባሩ ነቲ ንቃል ጸጉኡ ምስክር ዘሓበ ማለት ንቃል ጸጉኡ ብምስክር ዘጽንዐ ጎይታ ተአሚኖም እንታይ ይብለና ብትብዓት ተዛረቡ ይብለና እቲ ብትብዓት ክዛረቡ ዝገብሮም ነገር እንታይ እንደሕር ኢልና ሓለወት እግዚአብሔር ምስኦም ከም ዘሎ ስለዝፈለጡ እዮም ኢየሱስ ክርስቶስ ጎይታ ህልውና እግዚአብሔር ምሳኻ እንተሎ ዘፍርሓካ ነገር የለን አሜን ዶ
أب قطر 4 انتهي بلنا دقتا كتما خا أب كلته تمقلو قاليهم مس أيهود قاليهم دما مس حواريات كونو يبلنا أيقرمكم انتهيو نتهم دقتا كتما أب كلته مقلو غيرو من دحر إلنا اتبع الحواريات بولس تزاربو قال وي اتسمعوا قالي صبو غيركم دو تسمعن لهم قدسان نتهم دقتا كتما أب كلته مقلو زغبروم نجر انتهي اندحرينا اتسمعوا قالي ات بحواريات بولسن برناباسن التسبك قاليو نتا ختما بكلتا جميعوا እግዚአብሔር ስሙ ይባረክ ካብዚ ዘንበብናዮ ቃል ንመሃሩ ነገር እንታዩ እቲ ናይ ሓቂ ቃል ኩሉ ሰዓ ናይ ምፍላይ ሓይሊ ከም ዘለዎ ሓቂ ኣብ ተዘርበሉ ስፍራ ኩሉ ሰዓ ምፍላይ ከም ዝኸውን ኢና ካብዚ ክፍሊ ዝንመሃር ኣሜን ዶ ሓቂ እንድሕር ተሰቢኹ ሓቂ እንድሕር ተነጊሩ ኩሉ ሰዓ ምፍላይ ኣሎ ምፍላይ እንዲና ዘይንፈቱ ግን እቲ ምስ ሓቂ ዝውግን ይውግን እቲ ምስ ሓሶት ዝውግን ካይውግን كل ساعة مفللاي زمتص حق مزهلوي حق مستنغره وغن حقنا بحق يوغن وغن حسود دمانا وغن حسود يوغن كبر نشمو يخون احزابن ايهودن مسمقوان انتم حسار كصغبومن بداربا انخوتلومن مستلعلو نساتهم دما ازم مسفلطو ناب كتماتات ليقاونيان ناب لستران ناب دربين أب كبابي أنا زلا حجر هدمو أب أون وانجيلي سبكو نبارو بلن أتازي حللو زغرم نغاري بقال حواري بولس مس بزوح تتصاب اوتات أبي قونيوم وانجيل كسبكو تصنيهم يوم إتي تتصاب اوتات النحيلة كسع بداربا أمنخ أطلوم مستلعلو مو نزي نغر زمسفلتو غنا نتا ختما حديقوم نابكال اوت كتما خودو كقددو خلوينا أبزنري زلنا كل ساعة نزمة صحاف كتصنعو خلوه زغرمني حد نجر انتايو ناي بقال حواري بولس توفاينت كل ساعة يغرمني كابي قونيام حديموم نابزعته وختما انتاي قبر نيرو من دحر إلنا وانجيل سبكو نيرو بزخون أقات أميتات كاب سراح بوخيروم أيفولتونيم إذا كل ساعة يغرمني كاب هيوتهم كا بزحي مهار قدسان اتزحلفو مكراسي سرحهم كاب سرحهم اب كورومن እግዚአብሔር ይመስገን بزغون اغاطامي كاب سرحهم بخيروم አይንፈልጦምን አይፈልጡን كل ساعه نتي ወንጌል ክሰብኩ ኮሎይና ንሪ እግዚአብሔር ስሙ ይባረክ ካብ 8:13 ከምዚ ይብል ሓደ ሰብኣይ أجارو زموته كاب كرسو عديو جميرو زمحمنه تزاويرو كازي فلت أبلس تراتا أميتو نبره نسو باولوس كزارب كله سميعو باولوس دما تبكوره تبكيرو تأمتو كحاوي امنا كمزلاتو مسرعيه دمتو عوابيلو تخيل كاب أجاركا دو بلبلو بدليلو خا تزاوره شعوتهم هزبي باولوس زغبرو مسرعيو دمتهم عوابيلهم بزربالي كاونيا أمالكتي بر آياسب نابانا وريدون بلو نبرناباس ديابلو نباولوس دما مراحي زرباس لزخونه هرمس بلو بعال حواري باولوس كاب إيقونيوم حديموم ناب ليقاونيا مسموصو كامتي أبلا على زبالكو سرحهم يمقصيلم أب ليقاونيا لسترا وانجيل ناسبو خولو أبتنساتهم وانجيل سبكلو زنبر السفرة حدا سبعي أغارو زموته كاب كرسا عدي جميرو زمحمنه تزاويرو كازي فلت قبل استراتا أميتو باولوس كزارب كله يسمع نيرو باولوس نزي أغارو زموته كاب كرسا عدي جميرو زمحمنه تزاويرو كازي فلت سب تكيرو مستأمتو كحوي امنت كمزلات توريو حارب باولوس امنت نايتسب مسرعيه انتاي غيرو ناي امنت قال ابتز امنه سب اياوتي እግዚአብሔር ስሙ ይባረክ እቲ أغارو زموته سب كاب كرسو عدي جميرو زمحمنه تزاويرو كازي فلت سب حارب باولوس دمصو عوابيلو تخيل كابغاركا دوبل مسبولو از دوم بال مخاد انتي مالت مخانو زي فلت سب اي نتي كاب اف باولوس زوص تزاز تقبيلو بدليلو خزاور كولو نري كبرن شمو يخون از سب اي كميلي كحوي ويتخفو وسني يخلي ناب زبل امنت مصي اندحر إلنا
ويدما نت أمنت كحوية نبزبل أمنت كميلو متش اندحر إلنا نت حواري بقولو سبكوز نبرا سبكات بمسمعيو ناب أمنت متشي وي أمنت عطري خبرن شو ميخون السابزي قدم حجي كيدو يفلتني السابزي مخاد انتاي مالت مخانو خمانسي أيفلتوني جن حواري بقولوس كسبب كله حواري بقولوس كمهر كله حواري بقولوس كزارب كله أتوكيرو بك يسمع سلنبرة بتصمونا سمع سلزنبرة اتسمعو زنبرة قال أوشت انتا يحديرو امنا تحديرو حواري بقولوس دما نز امنا تزي أوشت مصرعيو حواري بقولوس دما أوشت حواري بقولوس دما امنا تحديرو نا امنا قال دما خزارب جيرو وخبر نشوم يخون نسو باولوس كزارب كله سمع بلنا باولوس دما تفكيرو تأموتو كحوي امنت كمزلاتو مسرعي دمتو عوابيلو تخيلكا بأقاركا دو بلبلو بددلو خا تزاور بلنا كبرن شوم يغون نهاريا باولوس نا امنت قال عبلع لزي سب عايزي خوت ازغبرو انتاين دحر إلنا امنتو بمرعاي انت آميننا كمتو قويتا يسوس نمار تازبلا كبر أملاك كنرئي بقدي آمين دو انت زي آمين ناقنا كسعنا بأمنت نمتس كبر اكزابير اي كنرئينينا ناكزابير قال أببراوين عصر تحدق قطرش الدشتن تايب لنا بزي أمنت قنا نأملاك كسمرو اي كآليني اتنا بأملاك كمتس زدالي نسو خمزلو نو إلهي نسو خمزلو نتوم زدلي واسب خمزهبو من كأمن يقبؤو يبلنا نزق ادمي حجي تزاويرو زي فلت نمجمر تاقيزي بهيوتو ززاور زلو سبعاي فوسو قبر زقبورو نگر انتاي اندحرينا امنوتيا ناتو امنتن نحاوريا قولوسن امنتن تدميريو تأمرات فتيرو مالت كلتي ام بمئمانوميو اكزابير سميرو سلازي نأملاق بزي امنت كنسمرو كم زي نخل فليتنا كم سمنا آمنتن نخون يسوس كريستوس قويتاي كبرنا قويتاي خون أب قصري أسر تحدن أسر تغلتن تايب لنا شعتهم هزبي أولوس زغبرو مصر عيو دمتهم عوابيلهم بزربا ليكا أونيا أمالختي بأرعايا سب نوانا وريدهم بلو نبرناباس ديا بلوو نبأولوس دما مراحي زرباس لزخونة هيرمس بلوو يبلنا إزوم سبات نبأولوس نبارناباس سم أمالكتهم كهبوهم زغبرو نگر انتاين دحر إلنا اتزرعي وتأمراتي زوم سبات عب زمن هيوتهم كمزا عين التأمرات رئيهم سلا زي فالتو إذا بجاكاتهم النملخهم أمالختي انتزي خوينم كالي نزي أقارو زموته كاب كرسو أدي جميرو زمحمنة تزاويرو زي فالي سبعي كفووسو زغل يلبونيلهم نبرناباس ديا نبقالوس دما هيرموسيلهم بناي أمالكتهم سم بمتصوع لك خمتهم نا أمالكتهم سوء لهم غيرهم مسوات سوء لهم كفتونو مسوات سوء لهم كفتونو خلو نرئي مالتي أيقر مكومن كسا عبز بوتا نبتصح كسا عبز قصر نبتصح سي سم نايب أولوسيو قديمو زنقر نبرا حقايدو أولوس نابلت أنيحوسي أبزا معراف أبزا قصر زي أخبتصح كولوسي نبارناباس ديابولو ويبلنا نبأولوس دما مراح زرباس لزخونة هيرموس بلو ويبلنا سلمنتا يوم حجي سم بارناباس لوكاس أقدمون دحر إلنا توم سبات برناباس سقيلو سلزنبرا كل جزين دحر ريقومو نجوس دحر ماتيو ننجوس زاربولو عفنا نجوس هالو كم زي حجي هاوس سبيكر زبحالو مش هالو هجي بزح جزي بزح مجلس إتهات أو عف نجوس مالتي كم زين دحر بزح جزي دونالد ترامب أي زاربني دحر ريقومو مجلس إتهات قال أتي دونالد ترامب كملو زدلي حد بزعبو زاربالو نتيم غازيت أنياتات نتي بريزيدنت وكيلو زاربالو أجي هارب أولوس كزارب سلزرائيو برناباس ديو سيلومو برناباس كابو زعبيه سوبر بقى اتزعبيه املاح نبرناباس يبومو مالتي زعبيه خبر نبرناباس يبومو مغنياتهم باولوس تزارباي سلازنبره نيزربا خلص سلازنبرو نسو نتي زربا يغبر سلازنبره
نبرناباس كمتي زيوس كم أملاخ كمتي زعابي أملاخ بوتا هيبومو جوبيتر إلومو مالتي سوبريم غاد إلومو مالتي زعابي أملاخ إلومو بقى كاب باولوس ون أبي زبالة سلازخونة صات إلو خاسم سلازنبرة زبازح زرب عدما باولوس زارب سلازنبرة نباولوس انتاي لومو ميركوري لومو بقى نتي هرمس لومو ن برناباس دما زيوس ويدما ديوس جوبيتر كبلو خلون ري مالتي نتي زملخو أمالختي سمهي ومو مالتي سلازي سم برناباس زقدم سلمنتاي اندحري لنابزي برناباس تزعبي شم يمهومو لبرناباس مالتي زعبي ني املاخهم شم يمهومو ن باولوس دما كمزي اغلغالي ناي برناباس غيروم يموسيدومو تحت برناباس غيرومو لوب زمالتي እና ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ካብ 14 10 8 ታይብለና ካብ 13 ካህንቲ ኣብ መንጽር ከተማ ዝነበረ መቅደስ ዲያ ድማ ኣብ ኦርን ኣኽሊላት እንባባታትን ናብቲ ደጊታት ኣምጽዩ ምስቶም ሰብ ኮይኑ ክስዋዓሎም ደለየ ግና ጳውሎስን በርናባስን እቶም ሐዋርያት እዚ ምሰምዑ ክዳውንቶም ቀደዱ እና ጨደሩ ኸዓ ናብቶም ህዝቢ ጎየዩ ናበሉ አቱም ሰብ ንምንታይ እዚ ነገር ዝትገብሩ ነህና ድማ ከማኻትኩም ዝፍጥረትና ሰቢና ከምቲ ተሐስብዎም ነህና ዲያይ ኮና ነህና ሄርሜስ አይኮና ነህና በርናባስን ጳውሎስንና ከማኻትኩም ሰቢና ካብዚ ከንቱ ነገር ናብቲ ሰማይን ምድርን ባሕርን አባታቶም ዘለው ሁሉም ዝፈጠረ ሕያው አምላክ ክትምለሱ ነበስረኩም አለና ንሱ ብዝሓለፈ ወለዶት ንጉሎም አሕዛብ መመንገዶም ይኽዱ ሓደጎ ምስና ይዚኻ ጽቡቕ እናገበረ ካብ ሰማይ ዝናብን ዘመን ፍርያት እናሃበኩም ንልብኹም ብመብልዕን ሓጎስን እናጽገበ ርእሱ ብዘይ ምስክርነት ኣይሓደገን እዚ ሎም ከዓ ከይስውእሎም ነቶም ህዝቢ በኃይለ ገደል ከልከልዎም ብለና ዘገርሚ በዓል ሐዋርያ ጳውሎስ ተአምራት ምስኮነ እቶም ሰብ ሊቃኦንያ ብናይ በዓሎም ቋንቋ ይዛረቡ ብምንባሮም እንታይ ይብሉ ከም ዝነበሩ እንታይ ከውን ከም ዘሎ ምንም ስለ ዝፈልጦ ነገር አይነበረን ልክ ነቲ ካህን እቲ ኣብ መንጸር ከተማ ዝነበረ መቅደስ ዲያ ኣብ ኡርን ኣኽሊላት እንባባታት ናብ ደጌታት ኣምጽዩ ዝወዓሎ ምስ ደለየ ግና እቲ ነገር ካብ ቁጥጥሮም ወጻኢ ከም ዝኸደ ፈሊጦም ነቲ ዝሓሰብዎ ነገር ደው ከብሉ ድማ ሐዋርያ ጳውሎስን በርናባስን ክዳውንቶም ቀዲዶም እናጨደሩ ናብቲ ህዝቢ ማለት ናብቲ መስዋዕት ክስውሎም ተኣከበ ህዝቢ ጎየም ነቲ ዝሓሰብዎ ነገር ክገብሩ ከም ዘይብሎም ንሳቶም ልክ ኸማታቶም ሰምኡ ኳኖም ዲያን ሄርመስን ከም ዘይኮኑ አገልገልቲ አምላክ ከም ዝኾኑ ንሳቶሙን ካብ ዝኸንቱ ነገር ወጽዮም ናብቲ ሰማይን ምድርን ባህርን አባታቶም ዘለው ሁሉ ዝፈጠረ ሕያው አምላክ ክምለሱ ከም ዘለዎም ወንጌል ነጊሮም ምስወዱ ከይስውሎም ነቲ ህዝቢ በኃይል ገደል ከክልክልዎም ከለው ንርኢ ማለት ሐዋርያ ጳውሎስን በርናባስን ስለምንታይ ክዳውንቶም ቀዲዶም እንድሕር ኢልና ሓደ እቶም ሰባት ልክ ኸማዓታቶም ሰባት ከም ዝኾኑ ክፈልጡ ስለዝደለየ በኻልኣይ ደረጃ ድማ ቦታ ናይ እግዚአብሔር ንዓዓቶም ስለዝሃብዎም እዚ ኸኣብ ቅድመ አምላክ ከም ጸርፍ ስለዝኾነዮም ክዳውንቶም ቀዲዶም ሐዋርያ ጳውሎስ ነዞም ሲሒቶም ዘለው ሰባት ድድሕሪ አማልክቲ ዝኸዱ ሰባት ብትብዓት ካብቲ ዝሰሓትሉ መንገዲ ተመለሱ ክብሎም ከሎይና ኣብዚ ንርኢ ዘለና ክብሪ ንጎይታ ይኹን ካብ 19-23 ድማ እንታይ ብለና አይሁድ ከዓ ካብ አንጾኪያን ካብ ኢቆንዮምን መጹ ነቶም ህዝቢ ሓባቢሎም ንጳውሎስ ድማ ብዳርባ እምኒ ፈጽፈጽዎ ዝሞተ መሲልዎም ከዓ ካብታ ከተማ ንወጻኢ ጎተትዎ እቶም ደቀ መዛሙርቲ ከቢቦሞ ከለው ከዓ ብድል ኢሉ ናብታ ከተማ ኣተወ ንጽባሕይቱ ከዓ ምስ በርናባስ ናብ ደርቤ ኸደ ኣብታ ከተማ እቲኣ ድማ ወንጌል እናሰበኹ ብዙሓት ደቀ መዛሙርቲ ምስ ገበሩ ናብ ልስጥራን ናብ ኢቆንዮምን ናብ አንጾኪያን ተመልሱ ነፍስቶም ደቀ መዛሙርቲ አጸናንዑ ናብ መንግስቲ አምላክ ብብዙሕ ጸበባ ክንኣቱ ይግባአና እዩ ናበሉ ከዓ ኣብ እምነት ክጸንዑ ይምዕድዎም ነበሩ ኣብ መማሕበር ሽማግለትን ምስ ሓረዩሎም ድማ
بصومن بصلوتن نابتي بؤو زامنو غويتا امعقبوم يبلنا كبرنشم يهون ازوم قدمي قرب ساعات كم ملائكت ترايو سبات صبو غيركم استويلكم اندحر اللهم ازوم قدمي قرب ساعات كم ملائكت ترايو كم امالختي ترايو سبات بتوم كبر زرعيوم سبات بدار بامني كچفچفو خلو ينابز نري زلنا ايهود كاب انطوكيا كاب ايقونيوم نابتا حواريا باولوس زنبرو مصيوم انتايم غيروم اندحر إلنا نتوم قدم قرب ساعات نحواريا باولوسن برناباسن كم امالخت قصيروم مسواعت خسوولم زحسبو سبات حبابيلوم نحواريا باولوس بدار بامني كفصفصو خلو ينانري كمزي أبوتر 19 ننببو زلنا اتمتقعتي ناب حواريا باولوس زنطاطر طراي نيرو ايغرمكم حواريا باولوس كفصفص كله برناباس ابي نيرو ايفلطني اتوم كاب انطوكيا كاب ايقونيام زمصو سبات مستوم زحبلوم سبات كوينوم نحواريا باولوس كفصفصو خلو ينانري أبوتر 19 ايهود كاب انطوكيا كاب ايقونيام مصو نتوم حزب حبابيلوم نጳውሎስ ድማ بدارባ امني ፈጽፈጽዎ ዝሞተ መሲልዎም ከአ ካብት ከተማ ንወጻይ ጎተትዎ ይብለና ሐዋርያ ጳውሎስ ብዛዕባት ዝሓለፎ ንሰብ ቆሮንቶስ ኣብ ካላይ መልእኽቱ ምዕራፍ 4 ካብ 7 ክሳብ 15 ምዕራፍ 6 ካብ 3 ክሳብ 10 ከምኡ ድማ ኣብ ካላይ ቆሮንቶስ ካብ ምዕራፍ 11 ካብ 23 ክሳብ 30 ከይና ክንንብብ ኮለና እታ አገልግሎቱ ከመይ ከም ዝመስል ብዝርዝር አቡ ጽሒፉና ኣሎ ኣብዚ ቶም አይሁድ እቲ ኣብ ግብረ ሐዋርያት 14 ቁጥር 5 ዝሓሰብዎ ነገር እዮም ኣብ ቁጥር 19 ተፈጽሞሞ ጸላይ አይድቅስን ይቆዱሳን ኣብ ቁጥር 5 እንታይ ዝብል ቃል አንቢብና ነርና አሕዛብን አይሁድን ምስ መኳንንቶም ሓሳረ ከጽግብዎም ብዳርባ እምነ ኸትሎም ምስ ተለዓሉ ይብለና بعال حواريات ጳውሎስ ካብኡ ስለዝሓደሙ ሽዑ አይርከብዎም من نيرم ሽዑ يم ቆትልዎም ደልዮም ነይሮም ሽዑ يم ክፍጽጽዎም ደልዮም ነይሮም ስለዚህ ሰለጦም ግን ናብቲ ንሳቶም ዘለዎ ቦታ ከይዶም ኣብ ቁጥር 19 ከም ዘንበብናዮ ንሐዋርያ ጳውሎስ ክሳዕ ሞይት ኢሎም ዝሓድግዎ ብእምኒ ከም ዝፈጽፈጽዎ ንርኢ ማለት እዩ ኣብ ቁጥር 20 ኣዝዩ ደስ ዝብል ቃል ኢና ነንብብ ቶም ደም ቀመዛምርቱ ከቢቦም ሞخለው ኸዓ ብድድ ኢሉ ናብታ ከተማ አተወ ንጽብሒቱ ኸዓ ምስ በርናባስ ናብ ደርቤ ኸደ ብለና አይገርም ደቀ መዛሙርቲ ነሐዋርያ ጳውሎስ ኣብ መሬት ተሰጥሑ ምስራይዎ ኣዝዮም ከም ዝጓሃዩ ፍሉጥ ምናልባት ወን ነሐዋርያ ጳውሎስ ነገር ኣብቂዒሎም ሓሲቦም ነይሮም ኮኑ ይኽእሉ እዮም እንተኾነ እግዚአብሔር አቦ እቲ ብኡዝ ጀምሮ ስራሕ ስለዘይወደአ ካብ አፍ ሞት ከተንስኦ ኸሎ ንሪ ሐዋርያ ጳውሎስ ካብቲ ተደርቢሉ ዝነበረ ስፍራ በኃይለ አምላክ ብድድ ምስበለ ብቀጥታ ካብቲ ዝነበሮ ስፍራ ናብ ከተማ ያአቲ ንጽባሒቱ ድማ ምስ በርናባስ ናብ ደርቤ ከም ዝኸደ ነንብብ ማለት እዩ ኣብ ቁጥር 21 እንታይ ይብል ኣብታ ከተማቲ ድማ ወንጌል እናሰበኹ ብዙሓት ደቀ መዛሙርት ምስ ገበሩ ናብ ልስጥራን ናብ ኢቆንያም ናብ አንጾኪያን ተመልሱ ይብለና ካብ ህይወት ሐዋርያት እንመሃሮ ነገር እንታይ እንደህር ኢልና ጽንዓቶም ተወፋይነቶም እቲ ንጎይታ ዘለዎም ፍቅሪ ክሳዕ ክንደይ ከም ዝኾነና ካብ ህይወቶም እንመሃር ህይወቱ ንጎይታ ዝወፈየ ሰብ ጥራዩ ከምዛ አይነት ጽንዓት ተወፋይነት ሐቀኛ ፍቅሪ ኣብ ህይወቱ ዝረይ አሜን ደቅዱሳን ናይ በሐቂ ሓደ ሰብ ህይወቱ ንጎይታ ዝወፈየ ሰብ ከም ዝኾነ ንሪኦ ከምዛ አይነት ተወፋይነት ኣብ ህይወቱ ከምዛ አይነት ጽንዓት ከምዛ አይነት ፍቅሪ ጎይታ ኣብ ህይወቱ ይረአዩ ተሐቀኛ ንጎይታ ህይወቱ ዝወፈየ ሰብ ሐዋርያ ጳውሎስ በሐቅን ወንጌል ህይወቱ ዝወፈየ ሰብ ምዃኑ ንሪኦ ብስብከቱ ዘይኮነስ በትን ወንጌል ዝኸፍሎ መስዋዕቲና ንሪኦ ክንደይ ነውቲና ንወንጌል ዋጋ ንኸፍል ቁሩም ምስ ጎደለና ደይኮናን ናይ ሰንበት ከማን አገልግሎትና ሓዲግና ናብ ስራሕና አቱ ቁሩብ ጁባና ምስ ጎደለ ደይኮነ ንጎይታ ኣብ ጎይታ ነግሮም ስምዑኒ ህይወትና በሐቅ ንጎይታ ከም ዝወፈናዮ ዝፍለጥ በትን ምህሮ ትምህርቲ ይኮነን በትን ሰብኮ ስብከት አይኮነን በሐቅ ህይወትና በሐቅ ንጎይታ ህይወትና ዝወፈና ሰባት
كم زخونا زرعي بت إنخافلو مسوعاتاتي بأمن التفاز أسب تمليسو وانجيل كسبخ تريو خلخا إزي عزيز أقرم نجاري هارب أولوس نرأسو زموت أسب كم زخونينا كابيوتو نمهار ويتا بخمزة عين التوفاين نتي بارخنا أمين كساموت أمونات كنكون ويتا بتصوغو يدقفنا هارب أولوسن برناباسن أبزز أتوو ختما وانجيل ناسبخو نغويتا بزح دك أمزامرتو ناقبورو كوغوعزو خلوينا أبز نرئيزة لنا هارب أولوس دحرتي زبطحو مكرا وانجيل كسبيخو إلكا أي تصبينيخا حق إيدا قدسا انتخو نبتا أبهيوتو زبطح مكرا خيتا دحالة سرحو قطل نتز قبرو نقر أبزيحو قبرو خلوينا نرئيزة لنا أب قطر إسران كلتن تايبل نفستهم دك أمزامرتو أتسأنانعو مليسو متسأنانع خوينو نام منقست عملاق ببزح تسابباخن أتو يقبعنا ينابلو خاا أب إمنت كتسأنعو يمقدوهم نبارو بلنا أبزن يا حواري بأولوس ملقتي أب كل التحساب زيتو كوري قدوسان اتقدامي ملقتو بزعبا مصنع خخون كله تخال أي حساب دما بزعبا تسابباي أنا نسخاتكم من نزم إدوني حواري بأولوس أب لبنا خن عقرو جنزبنا خن قبرو أزيا قداسي نعمنتي فتناتات أبزيحنا أب أملاك كنوكل أب أملاكنا خنأمن كنعبيز قبرنا فتنا سيزي فتنا خمت أخولو كنحدم زي كونس نتزمت عنا فتناتات بتأقى أملاك حيسنا خنحالفو يزقبقنا أمين دي قدسان ويتا يسوس ندك أمزامرتو تصبق يركم سمعنا قدسان ويتا يسوس ندك أمزامرتو نفتنا خيتعاتو انتاي لوا نفتنا خيتعاتو نقحن تسأليوني لوا نفتنا خيتعاتو تسأليو نقحن تسأليو مالتكنا اتفتنا نبيوتكم كيمت تسأليو مالت هيكونن اللهم دو مساي ويتا يسوس كريستوس نفتنا خيتعاتو نقحن تسأليون كبلهم كله كافتنا كتحادمو فتنا نبيوتكم كيمت تسأسي تسأليو مالت هيكونن قدسان نفتنا خيتعاتو تسأليو مالت فتنا خمت تخولو نتزمت أكون فتنا تحسكم كتحالفولو تخولو نشعو زخون تأقا أقدمكم كاب أملاخ رخبو مالتي إيسوس قويتاي إيسوس كريستوس نزق آلك زاربهم كولو ويدما نزق حساب استزاربو اللو خفل خيرنا هنا نبب كولنا قويتاي إيسوس كريستوس نيدم رحاس كساد زرحلس إذا تسألي نيرو قويتاي أبوي فقاد تخوينو إذا فتنا زيا إذا تقوى أزي أسكاباي تحلف النابلة تسألي نيرو زبرتعو ملأخ متي كسا زرعيو مالتي كسا زبرتعو ملأخ متي زبرتعو مالتي ويتا يسوس كريستوس نتب قدميو زلو فتنا نتي أب قدميو زتصبيو زنبرا مكرا كحالفولو زخيل تسأقا خاب اكزابيري لمن نيرو قدسان نفتنا خيتاعتو تسأليو مالت فتنا مسمتة بتفتنا بتزمتة فتنا خيتودق أقدم كاتدالو مالتي أمين دو أمين دو قدسان نفتنا خيتاعتو تسأليو مالت فتنا مسمتة بتفتنا خيتودق أقدم كاتدالو مالتي نفس وكفنا بزروم زلنا أب حدا أوان تمهارون يرنا حق إيدا قدسان تمهاراي زينا برسب على النابزي اتممهرنا أبزمت سمون فتنا كم زلونا مسنقرنا أنا نسخاتكم من فتنا خم زلونا فليتنا أقدمنا نفتنا ندالو حق إيدا قدسان مسايدو اللهم اتز تدالو وتمهاراي اتفتنا خمت سخولو أيدحالني مغنياتهم أقدمو سلستدالو مالتي نفتنا كيتعاتو نقحن تسأليو مالتن بقار أبزا عالم كنبر كلنا فتنا خمزلونا فليتنا مانين يوم فتنا تاتكمت أنا خلو تحيسنا أن حالفلوت أتأقا أقدمكم دليبكم تسألحو كل ساعة دلواتكنو مالتي قبرني شومي هون هاري باولوس بزنا غرزي استموكر سبسلزو خونه دارغا أب كل ملأختو بزعبازي مصنع أبابا زبلو أرستات صحيفونا له
ولا كالوت يعقوبن بطرسونن صحيفومنا له موكس تقستات تدليهم رومي حموشته سلستك 4 رومي شمونته كاب 10 شوعتك 10 شعته اب قداماي تسالونقي مراف 3 اب كلاي تيموثيوس 3 10 يعقوب 1 2 4 كمون اب قداماي بطرس مراف 4 كاب 10 10 16 كينا ندحران بيمنا بزعبا حساب زي بسفيح الزاربنا اغزابير سمي يبارك سلازي انا نسخاتكمن كنعبي كاب قنت امنتي طميتوني طميتاتني سلام ايبلتني سلام ايبلنن كستو خمز غيرنو كستو خمز غيراتني كاب زبل ترا نجر وصينا وانجيل امسفح نوافر امين دو كاب ترا نجر نوصالو زمن زي امين كل غيزه بقى بغو عينها نا تطمامتكا زمنكا تودالو زمن ايكونن الزمن زي امين ان عبيلو زمني حساب እግዚአብሔር ነገልግለሉ ዘመን ናይ ወንጌል ዘመን ኣብ ቁጥር 33 እንታይ ይብል ኣመም ማሕበሩ ሽማግሌታት ምስሓረይሎም ድማ ብጾምን ብጸሎትን ናብቲ ብኡ ዝኣመኑ ጎይታ ኣማዕቀቦም በጲስጥያ ሓሊፎም ናብ ጳንፊልያ መጹ ይብለና ሐዋርያ ጳውሎስን በርናባስን ከምቲ ኣብ አንጾኪያ ኮለው ተለማመዱ ልምምድ ኣብ ቅድሚ ጎይታ ብጾምን ጸሎትን ክኾኑ ኸለውና ኣብዚ ንርኢ ዘለና ካብዚ ክፍሊ እንመሃሩ ኣብ ትምህርት እንታዩ ተራናይ አገልገልቲ እንታይ ከም ዝመስልና ካብዚ ክፍሊ እዚ እንመሃር በዓል ሐዋርያ ጳውሎስ ነቶም ኣብ ደርቤ ዘፍረይዎም ደቀ መዛሙርቲ ስቕሎም ከም ዝኾኑ ይኹኑ ከም ምዕባዮም ይዕበዩሎም ከሓድግዎም ከሎ ኣይንርኢና ንሳቶም ምስከዱ ዘዓሊዎም ዝምህርዎም ዝጓሲዎም ሽማግሌታት ሸይሞምሎም ናብ ጎይታ አማቆበሞም ናብቲ ዝቅጽል ተልእኾ ከይዶም ክብር ንሽም ይኹን አሜን እግዚአብሔር ነዚ ነገር እዚ ይብዛሐልና መብዛሕቴና ኣብ ዘለና ንምስክር እንበር ክሳቶም ዝመስከርናሎም ሰባት ርእሶም ክኢሎም ደው ዝብሉ ምስኦም ኣይንጓዓዝኒና ከምኡ ክንገብር ኮለና ነቶም ሓደሽተ ኣመንቲ ኣብ ሓደጋይና ንሓድጎም ዘለና ስለዚ ምስ መስከርናሎም እንተኽኢልና ክነሳልዮም كنغواسيوم سناي انت زي كإلنا جنا مستوم كغواسيوم زخولو سبات كنراخوهم عزيو اغداس نغري بعل حواري باولوس عبدربي بزح دك امزامرت غيرو اغلغلوت ناي بعل حواري باولوس ابزز زخدو بوتا بتخريستيان ناتخولو ان عبيو زغواسيلوم سبات ناغدوفيم زخدو نيرم كبرن غويتاهم نتوم عبدربي زفريوم አገልግልቶይ በቃ ኣብ ካልኦት ቦታ ዘፍረይዎም ደቀ መዛሙርቲ ዝመርሕዎም ዝጓሲዎም ካብኦም ሕጅ ዝበሉ ሰባት ኣብ ልዕሊኦም ሸይሞምሎም እዮም ዝኸዱ ነይሮም እግዚአብሔር ስሙ ይባረክ ስለዚ እዚ ዓይነት ኣካይዳ ኣብ አብያተ ክርስቲያንና ኣብ ናይ ግሊ ህይወትና ክበዝሕ ይግብኦ እዩ ክብር ንሽሙ ይኹን ካብ 24 ክሳብ 28 እንታይ ብለና ብጲስጥያ ሓሊፎም ናብ ጳንፊልያ መጹ ኣብ ጴርጌነት ቃል ምስ ነገሩ ናብ አጣልያ ወረዱ ካብኣኻ ናብታ ነቲ ዝፈጸምዎ እዩ ኣብኣ ንጸጋ ኣምላኽ ዘማሕፀንዎም አንጾኪያ በመርከብ ተሳገሩ ናብ ምስ በጽሑ ንባሕበር አኪቦም ኣምላኽ ዝገበረሎም ኩሉ ነህዛብ ከኣ ደገ እምነት ከም ዝኸፈተሎም ኣዘንተውሎም ምስቶም ደቀ መዛሙርት ከኣ ሓያለ መዓልቲ ጸንሑ ይብለና بعل حواري باولوس كسا ناب أنصوكيا زبصحو ناب ززاتو حاجر يكون كتماتات بزعبا قويتا ناغوري يمسيام نابتا داوم أمبيروم زفانو محبر مسمسوغنا نتوم مسمنفس قدوس تسماميهم نزت الأخوزي زفليتهم محبر أملاك تسأب كهبو خلوينا نريز لنا أب قطري سانشوعاتن نزيز نقرنا انتهي لنا ناب أمس بصحو نمحبر أكيبهم أملاخ زقبرلهم كله نهزاب كأدق أمنت كم زخفتلهم أزن تولهم يبلنا تسأب يمزحبو زلو بعل حواري باولوس بعل حواري باولوس كسع كندي نرأسهم زموتو سبات كم زخونو ينخاب زخف لزي نردا بعل حواري باولوس نحنا حوارياتنا يلوم اتبقاتهم تسرح أبسرح كم زنيتو أي قبرو من رأسهم نتا أداوم تيعينا زفانوتهم
ማሕበር ኣግዚኦም ነታ ማሕበር ብዛዕባ ጎይታ ብሂወቶም ዝገበሮን ነህዛብ ድማ ደገ እምነት ከም ዝኸፈተሎም ሓደ ብሓደ ከዘንትውሎም ከሎ ኢና ንርኢ ዘለና እግዚአብሔር እዚ ዓይነት ህይወት ንነፍስ ወከፍና ይሃበና ጎይታ ብነገር ኩሉ ይባርኩም ጸጉኡ ይብዛሓልኩም ናይ ሎሚ መጽናዕትና ኣብ ዝወዲና ለና የዳውኩም አልዕልሞ ጸሊና ክንወዲና